إذا الشمس إذا الشمس كورت كورت وإذا وإذا النجوم كدرت كدرت মু এসে ধরতে নুন ঠিক আছে কাদারত ওয়াইদাল وإذا জিবালু الجبال সুইরত سيرت ওয়াইদাল وإذا ইশারু العشار উত্তিলাত عطلت ওয়াইদাল وإذا উহুশু الوحوش حشرت حشرت ওয়াইদাল وإذا বিহারু البحار سجرت سجرت وإذا وإذا النفوس النفوس زوجت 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 وإذا وإذا الموءودة موءودة سئلت سئلت بأي بأي ذنب ذنب জামিম ধরবে ঠিক আছে ذنب قتلت قتلت إذا إذا الصحف نشرت نشرت وإذا وإذا السماء السماء كشطت كشطت وإذا وإذا الجحيم الجحيم سعرت سعرت وإذا وإذا الجنة الجنة أزلفت أزلفت علمت علمت نفس نفس ما ما أحضرت أحضرت فلا فلا أقسم أقسم بالخنس بالنفس الجوار الجوار الكنس الكنس والليل والليل إذا إذا عسعس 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 অর্থ বিদায় নেওয়া দেখছেন কত সুন্দর والصبح والصبح إذا إذا تنفس تنفس إنه إنه لقول لقول رسول رسول كريم كريم ذي ذي قوة قوة عند عند নুনের জায়গা সাকিন নাই সাকিন দিয়ে লইবেন ইন্দা আচ্ছা দিল আরশি عرش মাকিন مكين মুতাইন مطاع সুম্মা ثم আমিন أمين ওয়ামা وما সাহিবুকুম صاحبكم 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 بمجنون بمجنون ولقد ولقد رآه رآه بالأفق بالأفق المبين مبين দেখছেন আমার ছেলের নামের অর্থ কি আলম ভাই ওমা হুয়া هو আলাল على গয়বি الغيب বিদনীন بدين ওয়ামা وما হুয়া
هو بقول بقول شيطان الرجيم شيطان الرجيم فأين فأين تذهبون تذهبون إن هو إن هو إلا ذكر ذكر للعالمين للعالمين লিমান لمن অন্যান্য সাকিন নেই দেখছেন সাকিন দিয়ে নে লিমান لمن শাআ মিনকুম منكم আই أن ইয়াস্তাকিম يستقيم ওয়ামা وما تشاءون تشاءون إلا أن يشاء أن يشاء الله الله رب رب العالمين العالمين